توهان جي آڏو پيش آ ته ڊڄو نه ڪنهن کان به. جي جهايو اٿو ته پوء ڊڄو. جي جهڻ ڪيو ٿا ته فخر سان جهڻ ڪيو. ها ڀا چوڌائي ٿو چوڌائي. ڳالهه سڌي آ. ڀا شرمائڻ جي ڳالهه ڪهڙي آ. منهنجي هڪڙي يار هئي. پوء مان ان جو نالو نٿو کڻان. هتي رهندي هئي. سڪي پل جيڪا ٿي الله توهان کي نيڪي ڏي اسٽيڊيم واري گهٽيء ۾. پوء نالو نٿو کڻان ڇاهي ته وائيس جا ڪجهه وائرل آهن نه ته وري سڀاڻي قومي جهيڙو نه ٿي پئي نه. پوء انهيء ڪري خير منهنجي هڪڙي يار هئي هتي. هاٿي به معنيٰ تڪڙي، جانء به تڪڙو ۽ ڀڄي به تڪڙي وئي. اهو وڏو مزو هوندو ٿي هڪڙو معنيٰ ڪم به نڪتو ۽ معنيٰ پڪڙ لي معنيٰ ڪم به ٿي ويو سمجهئي. پوء هن کي مان چيو مان چيو جهڻ ڪرڻو آهي، چئي مون وٽ الاهي ڀاتي آهن گهر ۾ سو جهڻ ڪيئن ڪيون، مناسب نٿو لڳي. مان نڪرندي ناهيان گهران، مون کي اچڻو پوندو منهنجي گهر رات جو، پر جي تون مون سان جهڻ ڪندين ڪمرا آهن ڪل ٻه، هڪڙي ۾ اسان جو پيو هوندو آهي سامان، ٻيو آهي اي سي وارو جنهن ۾ اسان سڀ سمهندا آهيون. مان چيو پوء آڳر؟ چي آڳر ۾ جنهن مان کي ته ڪو اندران پيشاب تي نڪري ته وري ٻئي پڪڙجي پئون نه. مان چيو ها يار اها ڳالهه به آهي. پوء مان ورتي ايٽي ون ڪيپسول. ايٽي ون جو مون کي هڪڙو صلاح ڏني دوست چيائين تون ايٽي ون ڪيپسول ٿي اهو ان مائيء کي ڏي. ڇو ته اسان جهڙا حرامي جاهو انهن جا اڪثر ڪاٿي نه ڪاٿي جڳاڙ ضرور هوندا اٿي يا اهڙا دوست هوندا اٿن جيڪي ان کي صحيح پرفارمنس ڪرڻ لاء ان کي معنيٰ هڪڙو سکيا ڏيندا آهن. پوء ايٽي ون ڪيپسول جو مان هن کي چيو ڀيڻ کي جان هي رات جو کير پيئندا آهيو سڀئي؟ چي ها ها کير اسان سڀ پيئندا آهيون ٻار وڏا ننڍا بکيا هي الائي پوء ٻلا ها ڀيڻ جا جڙا سڀ کير پيئندا خير منهنجو ڪم ته ٿيو کير پيئندا آهيون سڀ پيئندا آهيون مان چيو هن مان ٻه ٽي ڪيپسول ڪٽي کير کي وجهي کير ۾ وجهي ٿورا گرم ڪري بڊي بڊيء ۽ سڀني کي ڏجانء هاڻي هئي شادي شده رن سڀني کي جو هن وا ڏنا ڪيپسول ويسول هي هو ٻيون ٽيون ته الله توهان کي نڪي ڏي. هن ڇا ڪيو ته ڪو مون کي چيم هن کي ته مان هڪ ٻه ڪيپسول وجهجانء هن کڻي اڌ الائي پوء منو پتو کڻي ان ۾ وڌو ڪيپسولن ۾. مان ويم ۽ اندر بابا چڙهي مٿي ڏاڍو سڪون سان جهڻ ٻهڻ ڪيو. باقي سائين جهڻ ۾ وڏو مزو هو سائين هيئن جو هيئن آخري ٽپچڪ ٽپچڪ جا ڍيڪا هنيا مان ته هيئن پيلا به اندر پيا وڃن ٻه ڪوئڙو پيئڻ جي چيلهه سان جو مان به چوان ته هيئن الائي ڪاٿي آهيان مان سمجهه ۾ نه پيو اچي. ٻئي ڏينهن تي اڌ ڏينهن سمهيا پيا هي ڪل گهر وارا هنن جا. مان ڏي هر هر فون چيائين مري ته نه ويندا ڪل مري ته نه ويا آهن. مان چيو ڀيڻ کي جهان مرندا ڇو؟ دير سان اٿيا هي سڀ سڀ گڏجي هن ڪيا هوا ڪڀي انسان نهين ديکا ڪيا. نڪتو هليو ويو مان وا جهاڻو ڪري. اهي سين معنيٰ ماڻهو ڪري. باقي هي جان مين يي مين وو لن وي چڙهو اهو مون کي نه ايندو آهي ڪرڻ. ڪون سوا چيٽنگ ۾ ٽائيم ضايع ڪري. اسان ڊائريڪٽ.